السلام علیکم دوستو، امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ نے حفظ و امان چ ہوسو۔ سب توں پہلے ساریاں دوستاں بھراواں کی رمضان المبارک۔ اج رمضان ہے، جیسا کہ تساں معلوم ہے کہ پہلا روزہ، تے امید کرنے آں کہ اللہ پاک اس بابرکت مہینے نے صدقے ساریاں مسلماناں نے، جتنے ساڑے دوست بھرا اساں کی تکی رہے، انہاں نے نیک خواہشات جتنے وی ہن ساریاں پوریاں کرے۔ اس توں بعد جناب ہن ٹائم ہونا پیا تقریباً 2 ہونے آلے، پیشی نا ٹائم ہوئی گیا، یعنی کہ ظہر نی نماز نا ٹائم ہوئی گیا۔ ہن جلنے آں مسجد نماز پڑھنے، نال تساں کی مسجد وی دساں کہ اتھا کوئی کم ہوئی رہیا سی، نال او وی کچھ بندے جیہڑے سن کہ ویڈیو بنانی ہے، تے مسجد نا جیہڑا کم ہوئی رہیا او لازمی دسنا جی۔ ہن جلنے آں جی مسجد۔ اے مسجد اج نویں چپس پئی ہے۔ اے خانے جیہڑے وچ اے نویں ہن، اک اے خانہ، اک اے سارا چپس پائی ہے۔ باقی ہن تساں اے تکی سکنے ہو کہ اتھے پہلے ٹائل لگی سی، اوپر چڑھ گئی ہے، چپس پائی ہے۔ اندر باقی بندے نماز پڑھنے پے۔ بالکل جی، ٹائم ہوئی گیا 5:30، تے 6:30 بجے جناب روزہ کھلسی۔ افطاری نی تیاری کرنے آں۔